السلام علیکم دوست و عزیزاں، منی براتاں، من نام عبدالوحید ایں، من نشتگیں دشت زرین بگا۔ منی چکا قیصریں، نام نادیہ ایں، 2 سال کورسیں، ما ہمشیں علاج کنگا ایں۔ ہرچ کہ مئے گنجائش بیتا ما کتا، نی ما و غریب ایں، مئے دستگاں چہ ما ہلاس ایں نی۔ نی شما مارا مدتی کمکی بدیے، 5 سال کورس نی، 15 20 لکھ ہرچا ڈاکٹر گوشی آئیگیں۔ نی ہرچی کہ شمارا ہدائے فرمائی مئے کمکی مدتی بکنے۔ مئے چک نوکیں زندگی شر بی، شمارا ثواب رسی۔ حکومتا ہوں دزبندی ایں کہ مئے عرضا گوش بداری گوں، انچو خرچہ آئیگیں۔ السلام علیکم۔ ما کہتے ہیں غریب ایں، بزگار ایں، ما شمگورا عرض کنگا ایں کہ مارا مدتے بدیے۔ ما ہرچی بیتا، ما اگاں 5 لاکھ، 4 لاکھ بیتا، ما ہرچ کتا، ما ہلاس ایں چہ وتا چہ۔ ما ہلاس ایں۔ ما نی شمگورا دزبندی کنگا ایں کہ مارا شما مدد بدیے۔ داں حکومت بہ بی، اگاں برات و عزیز و قوم بہ بی، اگاں وزیر و مزنیں مردم بہ باں، مارا مدد بکنے۔ سجیں شگرب داں مغرب ءَ مارا مدد بکنے شما۔ سبب تے ما بگر چہ مئے نماسگا کینسر بیماری ایں، گٹا کینسر بیماری ایں۔ سبب تے 13 سال آئی عمر ایں۔ سبب تے نام نادیہ ایں، وحید چک ایں، پت نام وحید ایں۔ سبب تے نی ما مال مزوری ایں، او گرکاری کنگیں، سیمنٹ کارا کنگیں، نا مزوری کن۔ شما اے رپورٹ انت، اے رپورٹ شن دیما ایراں۔ شما بچارے اگاں ما اے گپ انچو وترا گوشگایاں، چون وقت ئیگاں، چون ٹیم ئیگاں، ما علاج کتا۔ او کرن اسپتال علاج ایں۔ او کہ اتے کم چہ کم، کم چہ کم ما ہرچ نہ کتا، ما علاج باز کتا، من دپانی علاج آئیگا نہیں، بلے ما گنجائش بیتا ما کتا۔ ما ہرچ گنجائش بیتا ما کتا۔ او مئے وتی گنجائش ءَ، بلے نی شما دوست عزیزاں، شما مہربانی کنے، داں مئے ہب ویڈیو ءَ مئے گا دیر بہ برے، مئے ہبراں دیر بہ برے، کہ داں کہ ما پریاتا مئے۔